جي ناظرين حاضر آهين نيشنل آن لائين نيوز وارن سان نوشهروفيروز کان ضمير حسين لنڊ جي رپورٽ ڏيندا رهون ته نيشنل پريس ڪلب نوشهروفيروز ۽ ڀريا پريس ڪلب جي صحافين جي وفد آل پاڪستان صحافت ڪائونسل جي صوبائي صدر نيشنل پريس ڪلب جي صدر ايم ظفر تڳر جي اڳواڻي ۾ S S P Naushahro Feroze Abdul Qayyum Pitafi سان ملاقات ڪري امن امان جي صورتحال بابت آگاهي ڏني آهي. وفد ۾ Imtiaz Ali Soomro, general secretary all Pakistan Sahafat council division Shaheed Benazirabad, Zameer Hussain Lund, vice chairman all Pakistan Sahafat council division Shaheed Benazirabad, Shahid Khanzada, Sher Ali Mashori, Afzal Mangi, Zulfiqar Ali Channa, Adil Abbasi, Bhiria city press club جي صدر راڻا عبدالستار، عبدالمجيد ڪيريو ۽ ٻيا شامل هئا. ان موقعي تي صحافين کان ضلعي ۾ ڦر ٿيل موٽر سائيڪلن ۽ ٻين مسئلن تي ڳالهه ٻولهه ڪئي وئي. ملاقات دوران S S P Naushahro Feroze Abdul Qayyum Pitafi پاران صحافين جي وفد کي سمورا مسئلا حل ڪرڻ جي خاطري ڪرائي وئي.